کڻي جو اهي سڀ ڪم حسينا بيگم جا آهن، پر اها سڄي صلاح ثواب ڪم پويون رونڊي جا آهن. رونڊو اهو ٿو چاهي ته جيئن سڄي طاقت حسينا بيگم جي هٿ ۾ اچي ۽ جڏهن حسينا بيگم جي هٿ ۾ اها طاقت اچي وئي نه ته هوء جابر کي به ان جي هٿان ئي مارائيندي. اڙي جوانو اچو ڪيوس ڪارروائي شروع. ها ڪيو سوٽ. ڪارروائي؟ ڪهڙي ڪارروائي؟ ها رونڊا ڪارروائي. هي ڪهڙي قسم جي ڪارروائي آ؟ ڪارروائي ڪارروائي سوٽ ٻڌي. ته تو سانول وارن کي سزا ڏنئي يا انهن کي ڇڏي ڏنئي؟ بابا چاڪر، تو هنن کي وڏي سائينء جو خون معاف ڪري ڇڏيو آ. ڇا هاڻي اها ناانصافي به معاف ڪري ڇڏيندين؟ انهن کي سزا ضرور ملندي. ڪنهن کي به معاف ڪونه ڪندس. چاڪر پٽ، تون مون کي اهو ٻڌاء ته تون هنن کي سزا ڪڏهن ڏيندين؟ هر ظالم پنهنجي انجام تائين ضرور پهچندو. اوهان سان ڪجهه شڪ ۽ شبها آهن. انهن سڀني کي دور ڪري وٺان پوء ظالمن کي رعايت نه ڏبي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.